تسمعوا يقول لك وين ميرا لا ميرا لا العصريه. راهو هكذا اخوان، هذه هي الحوايج اللي قاعد نشرح فيها لكم انا. الفقه والله يجي واحد يدير هكا والله هذا حاجه السنه الله يبارك ان شاء الله ربي يبارك فيه. والله الناس ما تجيش مش مشكلته هو مش مشكلته الحاج حسون راه الفقه هو موجود قاعد يدار. دوك انا الحاج حسون يدير في الفقه وانا لا ندور من هنا وندير درس تاع الفقه. يا ويلي توجعوا شويه ما توجعوش ولا لا يعني يحس وكانه نقول له فلان لا انت قاعد صح ولا لا؟ يعني هذه يا ولادي رانا نديروا هكا ونديروا باش ما نقيسوا حتى واحد. وانا والله راني نحرص باش نروح ما نقيس حتى واحد. انا ضيف الحمد لله هاني فوت المده الاطول فوتها ان شاء الله بقات مده قصيره فوت المده الاطول وما قست حتى واحد. بابا خشنت راسي مع بعض الناس مي هما اللي يحوسوا على العيب هما اللي يحوسوا على العيب. الله غالب ما نقدرش نصبر ليش كاوي اما اللي ما وصلنيش والله عمري ما نوصلوا ابدا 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 ابدا. وانا ممكن نهضر لك شي ناس يعني مش شي ناس بزاف 4 5 هذه هي الحكايه. فماذا بيا نحرص اني نروح ثاني وما نقيس حتى واحد ان شاء الله باش تبقى تذكرني بخير. درك راك تشوفني ربما خشين وربما كذا ربما مي كي نهار نروح ونغيب ونبعد عليك تبدا تخزر لي خزره منطقيه وواقعيه وتحس تقول باللي الراجل كان عنده الحق صح. اما درك على بالي ما تقولهاش درك ما تقولهاش من بعد تقولها ما يهمنيش انا المهم تقولها ماشي لي انا نقول اللي عنده الحق لي لا لا لا. تعرف باللي مثلا الشيء اللي راني كنت مركز عليه هو يكون صح مش تقول الحق معناها باش تمدحني لا لا مش هذا هو موضوعي انا مش هذا هو الموضوع تاعي ابدا. فهضرنا على نقاط مهمه اخوان مهمه ياسر في دين الله. انت راك في مواجهه راك في بلاد غير اسلاميه محيط غير اسلامي كل شيء ضدك. انت راك تسبح ضد التيار. تعرف الناس اللي عايشين هنا في اوروبا تقول واحد في الواد حامل لالوار يا اخي هابط وهو طالع يناجي طالع هكذاك صار المسلم في اوروبا راهو يسبح ضد التيار المهابط وهو يناجي طالع. ماشي سهله. يبقى لو كان ما يكونش على فقه على وعي على كذا يا اخوانا والله العظيم صعيبه شديد. وقلت لكم راهو الاسلام راهو مش الدرس تاعي ولا الفقه اللي قال عليه الحاج رضا ولا اليوم الاسلام راهو تطبيقه هذاك هو اللي وصلنا للخير. النهار اللي نولوا احنا كيما نعيم بن مسعود حكيت لكم عليه. نعيم بن مسعود هذاك اللي جمع الكفار باش يقاتل النبي صلى الله عليه وسلم ومن بعد قعد يبوزي في كيستيون على راسه قال انا واش دار هذا الراجل قطع الرحم ظلم الناس تلاح عليهم دار الباطل ما دارش على انا جاي نقاتل فيك. عرف بلي راهو غلط ثم ناض مشى للنبي صلى الله عليه وسلم وهو على يده وبفكرته هزم الله الاحزاب. فهذا الرجل اللي اسلم ثم هكا 2 مينوت قدام هذا هما الناس اللي اذا ما درناش ما يجينيش هكذا مع الاسلام نبقاو الاسلام التقليدي. اني زيد مسلم لا اله الا الله ومن ما على باليش واش معناها اصلا لا اله الا الله محمد رسول الله وانا الله ما على باليش معناها محمد رسول الله. نبقاو هكا الاسلام التقليدي هذا زاد مسلمه وفي عيله مسلمه طب قال جو سوي ميزيلمون واش بيك يا ميزيلمون ما ناكلش البور ما شاء الله ما شاء الله. هذا هو اللي مقلقني انا مقلقني الموضوع هذا. تعرف الاسلام جماعه عمر بن العاص لما راح حاصر في مصر ما روايات تقول لما حاصر مصر لانه شكون اللي فتح مصر عمرو بن العاص حاصرهم بزاف وطال الحصار وما فتحش عليهم رب العالمين صعب عليهم الفتح. قال لهم يا جماعه روحوا قال لهم سيروا رانا نسينا سنه من سنن النبي صلى الله عليه وسلم لذلك صعب علينا الفتح. فبداوا يخموا وش اللي هو السنه اللي نساوها وش هو السنه اللي نساوها وش هو السنه اللي نساوها
فكروا باللي السواك واحد ما دار هذاك السواك خلاص وبداو على النخل راحوا يطلبوا في هذاك الجريد هذاك تاع النخل هذاك العواد ويقصوا فيهم طرف ويديروا في السواك المسلمين الكل فكي شافوهم الاخرين ايوا قال لك الجماعه ينظفوا في سنين على معولين باش ياكلون سهل رب العالمين جاب ربي الفتح يراو يا جماعه راهو هذا هو علاش انا نبكي على الموضوع هذا وما فهمتونيش وعلاش نبكي انا وما فهمتونيش يا اخوان راهو ساعات اخرى حتى نقول انا واش قاعد ندير انا لازم نروح للدار والله راهو الجماعه مازالوا يبكوا عليا الان في دوارنا اليوم اقسم بالله والله يبكوا عليا اليوم فانا نحب مادام هنا ننفع خاوتي بالشيء اللي نقدر على حساب فكرتي. ربي يعلم أني أريد الخير لكم، ربي يعلم أني لكم ناصح أمين. نقول لكم الحوايج اللي تحتاجوها إن شاء الله تعالى. ممكن نقصر في جانب تاع خاوتنا، بعض خاوتنا يحبوا الفقه كذا ومن هنا، أنا مقصر شوي في الجانب هذا معاهم، لكن إن شاء الله نحاول نخلفوها بإذن الله. أما موضوعنا فهو الإسلام. اللي قال فيه رب العالمين كتاب أنزلناه إليك لتخرج الناس من الظلمات إلى النور. كيفاش خرجوا الصحابة اللي كانوا يعبدوا في الحجر من الظلمات إلى النور؟ هذا هو الموضوع اللي لازم نعرفوه، هذا هو الموضوع. إذا عرفناه أوروبا هذه ما تقعدش 15 سنة تسلم كامل، والله كامل. رغم هذيك البيكيتا والله غير تسلم، رغم مواطنون ضد سلامة أوروبا والله تسلم كلها وتدخل كلها، ولكن بأخلاقنا صح. نبيعوا أنفسنا صح لرب العالمين، ماشي أنا نسلم منا ومعليش نفوت شوي ربا منا ومعليش الله غالب لازمني نكون انتجري منا. هذا إسلام. ما تظلم الناس، ما تلحق الناس، ما هو يضرك من قوة ما حاربونا هذوما في ديننا. ولاو المسلمين بعد مقتنعين انه الاسلام راهو تاع الارهاب، وانه الاسلام تاع القتل، وانه الاسلام تاع من كثرة ما يهضروا ويعرفوا يخدموا، يعرفوا كيفاش يخدموا. نعم يا اخوان، والله انا قعدنا مع المسيحيين هنا هذا 17 ديسات هذا، قعدنا مع المسيحيين الكاثوليك كذا وهضرنا يا سيدي سبحان الله. هما بعد والله هذا لي براتر هذوك فيهم اكزايفيي فيهم فيديريك، هذاك اسمه فيديريك المره الاولى، وواحد هذاك الكبير هذاك اللي هما يهضروا يقولوا. قريتهم عندي هذاك تاع الاعلان اللي داروه المسيحيين تاع يقولوا باللي صحيح احنا رانا مع ليبرتي ديكسبريسيون مع كذا، بصح كاين دي ليميت سبحان الله العظيم باش توصل تسب حاجه. واش تقول اخرى في ذاك الكروسي ديال لامير ولا هكا في الرسم اللي داروه قبل. سبحان الله العظيم. ما يقدروش يهضروا يقولوا باللي هذا راه شي محال. لا قالوا كانوا هما عندوش يقولوا بعض يقولوا واش تحمل حسب عندهم مكان هنا في ربط على الجليد ما على بالهمش بهم خلاص. يقول حتى ولو يقول مي واحد ما يديها فيه راهو. هما بعد رخصوا رواحهم، هما بعد حطوا من قيمتهم، هما بعد خلاص انعزلوا على المجتمع. عندهمش دور كيما عندنا احنا، دور كيما الاسلام عندنا الحمد لله. رغم بلداننا ما يحكموش بالاسلام، بصح كاين مساجد، كاين تقدر تقول، تقدر تعارض، تقدر والناس تتبع الائمه ويسمعوا للفتاوى. الدوله تقول هكا والناس يديروا يتبعوا الائمه كيفتيوا العكس. والله هذا مش عليها. واحد الوقت احنا عندنا في البلاد اللي جاب واحد الخرفان من استراليا ما عندهمش الذيل هذاك، افتوا الائمه باللي ما ندزوش الضحيه والله قاعد، رغم ان الدوله جابته. هذه مهما تكون عندنا في البلاد قيمه الدين قليله يعني وكذا، بصح والله عنده مكان. اما هنا الكنيسه راهي لا شيء صحيح تعجبك وهيكل فارغ ما فيه شيء، ما عنده حتى دور لا في الحياه السياسيه لا في الحياه الاجتماعيه. حتى هما بعد قلت لهم هما بعد في
قلنا هذه ولا قلنا وحده باللي يهضروا غير وعيسى هو المخلص، عيسى هو حتى كي يجوهم الناس ديجا يجوهم غير الشياب الميتين خلاص، وكي يجيو يهضروا معاهم يهضروا مع عيسى يقومي الخطايا وصاي، هذا ما يقولوا سيتو. لا انا هنا انا نحسب اللي قلنا لي. فهذا هو اخوان. اعطيكم مثال حي، مثال حي. اذا نحبوا صح نكونوا مسلمين وصح نكونوا من الناس اللي يرضى عليهم رب العالمين. شوفوا نحكي لكم قصة تعرفوها مشهورة في القرآن، له ما عاودها رب العالمين. ديجا قصة موسى ذكرها رب العالمين أكثر من 70 مرة في القرآن الكريم. السحرة تاع فرعون. فرعون تعرفوا شكون فرعون؟ فرعون اللي قال لهم أنا ربكم الأعلى ما علمت لكم من إله غيري. جاو السحرة يسيطوين عادي نورمال مساكن. هاو عيط لكم فرعون جاو قال لهم عندي السيد هذا اوبوزون على موسى عليه السلام، يلزم تفريولو تغلبوه. الراجل ساحر وعنده جنود. وجمع السحرة فجمع السحرة لميقات يوم معلوم وقيل للناس هل أنتم مجتمعون لعلنا نتبع السحرة إن كانوا هم الغالبين. فلما جاءوا قال لهم موسى، فلما جاء السحرة قالوا لفرعون أئن لنا لأجر إن كنا نحن الغالبين؟ قال نعم وإنكم لمن المقربين. قال لهم موسى القوا ما أنتم ملقون فألقوا حبالهم وعصيهم وقالوا بعزة فرعون إنا لنحن الغالبون. فألقى موسى عصاه فإذا هي تلقف ما يفكون فألقي السحرة ساجدين قال آمنا برب العالمين رب موسى وهارون. شوفوا القرار لا فير وين هما المشكل وينه، قضية وين؟ قضية سحرة عيك جاو مع فرعون، راهم جاو في الصف تاع فرعون باش يغلبوا موسى. 5 دقائق ولاو ساجدين ويقولوا آمنا برب العالمين. لا عند فرعون ماشي في الماكدو، عند فرعون يعني يسجد يقتلوه، يعني يقول نص كلمة ضده ويقتلوه. وفعلا وصراحة ومع ذلك عرفوا موسى معاه الحق لا سقساو فرعون لا حوسوا على فرعون، ما على بالهمش بعذرين فرعون هذا ضربة واحدة أصلا. حتى كانوا أنتم له قبل أن أذن. شوف يا سيدي شوف راح يطلبوا الإذن من فرعون. أنا راح نملك بموسى سيتوبلي تسمع ولا ما تسمع؟ طبعا مش راح يسمع، يقول برك عادي يقول في أي كلام. بصح قضية سحرة عرفوا الحق مشاولوا ما هم لا فرعون لا فيه. قال آمنتم له قبل أن أذن لكم. الردود عرفوا لن نؤثرك في طه لن نؤثرك على ما جاءنا منه. ما ناخذوش احنا نتبعوك ونخلوا البينات اللي شفناها. يهضروا مع فرعون، يهضروا مع فرعون، ما ناخذوش احنا نتبعوك ونخلوا البينات اللي شفناها. لن نؤثرك على ما جاءنا من البينات والذي فطرنا. نفضلوك على البينات وعلى ربي اللي خلقنا، نفضلوا رايك انت. لا فاقضي ما انت قاضي، يعني دز معاهم. فاقضي ما انت قاض دز معاهم. تعرفوا ايش معناها دز معاهم؟ جمال تعرفها؟ تعرفها مليح. لذلك فرعون دز معاهم. فاقضي ما انت قاض انما تقضي هذه الحياه الدنيا. رايح تعبنا، مي راح تعبنا ايامات في الدنيا هذه بعد ليه ورا البوست بياج نتفاهم. قالوا لا ضير في آية أخرى في سورة الشعراء. قالوا لا ضير إنا إلى ربنا منقلبون. وأنت راح تعذبنا راح تعبنا. وقال لهم إنه لكبيركم الذي علمكم السحر فلا أقطعن أيديكم وأرجلكم من خلاف ولا أصلبنكم أجمعين إلى غير من الآيات. قال آمنتم له قبل أن أذن لكم إن هذا لمكر مكرتموه في المدينة لتخرجوا منها أهلها وسوف تعلمون. قالوا إنا إلى ربنا منقلبون.
وما تنقم منا الا ان امنا. على واش اللي عبت علينا انت؟ واش الذنب اللي درناه؟ في شي اللي درناه وشي هو؟ وما تنقم منا الا ان امنا بايات ربنا. هذا الشيء الوحيد اللي درناه امنا بربي، شفنا الايات امنا بربي. لا وما تنقم منا الا ان امنا بايات ربنا لما جاءتنا ربنا افرغ. عارفين باللي راح يتعبهم، فدعا ربي ربنا افرغ علينا صبرا وتوفنا مسلمين. النهار اللي نولوا كيما السحره هذو اللي كانوا سحره الصباح العشوة ولاو مؤمنين يدافعوا على الايمان ويتحدوا في اكبر طاغيه عرفته الدنيا اللي هو فرعون، فذاك اليوم نولوا مسلمين صح، ونولوا فينا الكرامات اللي كانت عند سيدنا عمر بن الخطاب ونولوا كيما سيدنا ابو بكر الصديق، ونولوا كيما القعقاع بن عمرو. اما درك انا راني ماضي منيس وترك الحاج شعبان وريح، وهذا هو الميزان. إذا تبعنا ربي صحيح، إذا مشينا مع دين ربي صحيح، ننالوا الثمرات صحيح، ناخذوا لي فروي صحيح. الصحابة الكرام كيفاش بدا الإسلام؟ كيفاش بدا الإسلام؟ بدا رجل يقول لهم آمنوا بربي راه بعثني رسول واحد، رسول الله صلى الله عليه وسلم وحده في العالم أسره. العالم أسره كافه بأسره كافه واحد. يجيو ناس ضعاف في القبائل، يا سبحان الله، ضعاف ما عندهم حتى قيمة مساكن، ما عندهم. يجي يعارض قريش، وما أدراك ما قريش، أبو جهل وما أدراك من أبو الحكم هذا، يعارض أبو جهل. صوته واحد يرحم الله قد ياسين، بل عبد الله بن مسعود كما ياسين اقل. ياسين لاباس شويه وفايت 50 كيلو، الاخر ما يجيبهاش خلاص. عبد الله بن مسعود والله ما يوزن 50 كيلو، اقسم بالله ما يوزنها. يوقف في الكعبه، يوقف في الكعبه ويقرا القران. على من؟ على ابو جهل ولا عقبه بن ابي معيط وعلى المربع هذوك اللي تعرفون. يحكموه يضربوه حتى خلاص ما بقاش فيه. كيف يجي فيكم؟ يديه يروح النبي صلى الله عليه وسلم يزوره كذا، يقول له تحب غدوه على الصباح نعاودها؟ قال له نعاودها النورمال. اذا تحبوا لي فروي تاع الاسلام، ها من الناس اللي نالوا لي فروي، ها من الناس التصرفات تاعهم. اذا نعرفوا الحق نمشوا له يا اخوان، كي نعرفوا الحق نمشوا ليه. انا مش ناخذ الاسلام كثقافه، ثقافة، نعرف القرآن ونعرف السنة ونعرف الفتاوى، هذه ثقافة. إذا ما طبقتهاش راني مجرد مثقف في الدين الإسلامي، إذا طبقتها راني متدين. أما على مستوى السافوار راني مثقف، عندي تراث، عندي ثقافة، عندي إرث أعرفه فقط. أما الإسلام ما جاش لأعرفه ونحفظه ونجادل به الناس، نو، جا لأعرف. الإمام مالك يقول إنما تعلمت العلم لنفسي، وكذلك كان القوم. الإمام مالك قال لهم العلم هذا اللي تعلمته راه لعمري باش نعرف كيفاش نعبد رب العالمين إذا عبدته. قال وكذلك كان القوم، حتى الناس في وقتي وفي زمني كانوا يتعلموا العلم لأنفسهم باش يعبدوا به رب العالمين، مش باش يخدموا به الناس ولا يجادلوا به الناس. هذا هو اخوان، تعلموا العلم لأنفسنا. إذا طبقناه والله ننال الثمرات جميعا. الحوايج هذه اللي نقرأوا فيها في الكتب وما تلاقيناش بها لقاء هكذا، لو طبقنا الإسلام أي شيء تطبقه الإسلام، مش كاين حوايج معينة كي ديرها تجيك الكرامات، لا، أي موضوع، أي أمر، أي نهي في كتاب الله وفي سنة رسول الله صلى الله عليه وسلم إذا طبقته بنية صادقة تنال الخير، لأنك بالسنة هذه ولا بالسنة هذه ولا بالسنة الأخرى إنما تطيع من؟ تطيع الله تبارك وتعالى. فإذا أطعت الله عز وجل يعطيك كل الخير، يعطيك كل الخيرات. إذا كان نحن نقرأ في الإسلام، نعرف القرآن، نحفظوه ربما وغيره، لكن يبقى في السطور.
راهم مستوكي في الميموار، ما أخرجناش إلى ميدان التطبيق. فنبقاو هكذا، نبقى قلت لك لو كاين ناس ضعاف يخرجوا ضد قبائلهم الكبيرة جدا. واش تعذبوا الناس؟ واش تعذب بين النظام وغيره وغيره. هذه زميرة واحدة مسكينة حتى عماد عذبوها حتى عماد. مرأة يا رب خيرك، مرأة مش حتى راجل، مرأة والله تاتا. واحد سيدنا عمر بن الخطاب قبل ما يسلم جاي سبيسيال يعذب في واحد المرأة، ما نعرف هذه ولا واحدة أخرى. يعذبها شكون؟ سيدنا عمر بن الخطاب. يحكم الله يبارك. سيدنا عمر بن الخطاب كان كيعود قاعد في وسط القوم، يعودوا جماعة قاعدين هكذا وهو قاعد معاهم يبان واقف. والله يبان واقف يركب على حصان رجليه يتكركروا في الارض. والله هو كان هو وخالد بن الوليد رضي الله عنهم جميعا. هذا بالشوف هكذا يعذب امرأة، يضربها حتى يفشل بعد يعتذر اليه يقول لها بنتي سامحيني والله راني مش شفقت عليك، راني تعبت، ديزولي راني تعبت، انا نروح نرتاح وبعد نزيد نجي. وهي تستهزئ به، قتلها وهي تستهزئ به. الصبر منه. هذا خباب بن الأرت عرى على ظهره سيدنا عمر بن الخطاب، عرى على ظهره نعتها له، قال له هذا الشيء حفر في ظهره، حفر. قال له واش يدير؟ يسخنوا النار ويحطوا فيها الحجر حتى يحمر الحجر، وبعد يهزوني يحطوني فوق الحجر هذا. قال فوالله لا يطفئ الجمر الا لحمي وشحمي ودمي. قال لحمي ودمي هما اللي يطفئوا الجمر. ظهره مقعور. هذو من الناس اللي داو ثمرة الإسلام ونالوها. يا أخوان أما إحنا الإسلام تاعنا راهو إسلام مع وقف التنفيذ. ها المشكلة تاعنا راهو هذا هو. علاش أنا قاعد نركز على الموضوع هذا؟ باش نرجعوا لهذيك الحيوية تاع الإسلام. أما كيفاش نصلي وكيفاش نزكي؟ والله نقعدوا في شهر نعرفوا كل شيء. في شهر نعرفوا كل شيء. أما هذا موضوع ذو أولوية. صحيح أنا ما نقدرش نلوم الحاج رضا ولا غيره اللي راهو معاه في الرأي، ما نقدرش نلومه. وثاني حتى هما ثاني ما لازمش يلوموه. الموضوع شوية أكبر شوية. طيب ترجم شوية ولا؟ تفضل. شيخ ربيع تورينا أبواب التطبيق. احنا اي حاجه ثاني نعملوا لازم خلاص. انا وصلنا الحاجه صاي ركزت فيها. ورينا كيفاش ان شاء الله. اي حاجه تسمع بها ديرها بحاجه. هذاك هو هذا جمر النجوم القضيه. لا عندنا الحاج ماشي هذا ما فهمش الحاج. ما فهمش خلاص ماشي غير هاي الصريح. Je résume, Inch'Allah, juste pour ceux qui viennent juste d'arriver. Le partenariat a exposé des idées, en fait. Il a demandé à l'imam de. En fait, il a dit que les dars durent trop longtemps sur du théorique, sur du hadith. Et qu'en fait, à la fin du dars, il n'a pas tout retenu. Et que si on divisait le dars en deux parties, une partie pour le hadith et une autre partie pour la pratique, ce serait peut-être plus facile pour retenir. L'imam a accepté la critique, bien sûr. Tous les deux étaient très courtois, que ce soit lui dans la question ou que ce soit lui dans la réponse. Mais il a exposé son point de vue. Il a dit qu'en fait, on est surtout ici en France dans grand besoin, on est assoiffé de cette connaissance-là. C'est ça dont on a le plus besoin. C'est de connaître justement ce qu'est l'islam. Si demain quelqu'un nous interroge sur ce qu'est l'islam, ou si on est attaqué sur l'islam, et on est attaqué sur l'islam, comment le défendre, comment expliquer ce que c'est que notre islam. Et il même jure par Dieu que quand il partira et sa mission a passé plus de temps, il y a plus de temps passé que de ce qui reste. Et il va partir. Voilà. Mais par contre, voilà, ceux qui vont le remplacer, espérons qu'ils seront à la hauteur,
Mais il nous dit, par contre, il est possible aussi que vous ayez des imams qui viendront, ce sera vos imams, ce sera eux qui vont vous prêcher, mais pourtant, ils vont peut-être vous induire en erreur sur des choses, des bid'ah, par exemple. Sur des choses, en fait, que. Et l'imam en connaît, des imams qui, pas par méchanceté, pas parce qu'ils veulent égarer les gens. C'est pas parce qu'ils veulent égarer. C'est pas parce qu'ils veulent égarer les gens, c'est parce que c'est ce qu'ils ont eux-mêmes appris. Donc l'imam est fait pour nous apprendre ce que c'est l'islam. Comme ça, on sait ce que c'est. On est sur le bon tronc. Et après, on ne peut pas nous bouger de là. Donc, ce qu'il n'a pas dit, et ce que je me permets de dire, c'est qu'effectivement, l'imam a du courage quand il aborde certains sujets qui peuvent des fois ne pas plaire à tout le monde, mais qu'il les dit, par exemple, sur le prêt avec intérêt. Ça, à l'époque où il a abordé le sujet, ça n'a pas plu à tout le monde. Mais en l'abordant plusieurs fois et en l'expliquant avec diplomatie, etc., il a réussi à convaincre. Il a expliqué que c'est haram, c'est pas autorisé, il n'y a pas d'excuse pour ça. Et d'autres sujets sur les innovations, sur plein de sujets, il les a abordés et il nous explique ce que c'est réellement l'islam. Il nous dit quand il est arrivé ici en France, il a constaté une chose, c'est qu'ici en France, la théorie musulmane qui est pratiquée, en fait, c'est l'islam, c'est de ne pas manger de porc, de ne pas boire d'alcool. Voilà, tu fais ça, tu es musulman. Et il nous dit, subhanallah, il dit, est-ce que c'est ça l'islam qui a permis à une personne qui, pour le citer nommément, c'est Omar, qui c'était une personne qui, avant l'islam, fabriquait une divinité avec des dates, et quand il était dans le voyage et qu'il avait faim, il se mettait à manger sa divinité. Donc imaginez l'ignorance dans laquelle il vivait. Et c'est devenu le Omar qu'on a connu. Est-ce qu'il a pu passer de cet état à cet état en connaissant de l'islam, ne pas manger le porc et ne pas boire d'alcool? Il y a beaucoup de choses de l'islam qui nous échappent. Et c'est ces choses-là que l'imam a envie d'aborder avec nous. Également, il nous dit, il y a aussi le Cheikh Hassouna qui aborde le sujet de comment pratiquer, de comment attraper sa prière, et comment attraper ses ablutions, etc. Donc il dit, j'ai pas envie non plus de blesser une personne, j'essaie de blesser personne dans mes dars, et j'essaie de ne pas blesser non plus Cheikh Hassouna en abordant les mêmes sujets que lui. Il nous dit, n'oubliez pas, vous êtes dans un environnement, ici en Europe, en Occident de manière générale, dans un environnement où en fait on nage à contre-courant. C'est-à-dire que la tendance générale est à enlever les religions, enlever la morale, succomber à tous les vices, et le musulman essaie de nager à contre-courant. Imposer la morale, s'imposer à lui-même, pratiquer correctement, etc., etc. Il nous dit l'islam, c'est mettre en pratique son vrai enseignement. C'est ça vraiment l'islam, c'est de mettre en pratique. Il nous dit, encore une fois, l'exemple que nous avez déjà cité, celui de Naïm ibn Mas'oud. Naïm ibn Mas'oud, pendant la bataille des coalisés, il était venu avec les coalisés, justement, avec ceux qui voulaient attaquer Médine. Et un soir, justement, pendant qu'il était dans sa tente, il réfléchissait, il se disait, en fait, compte, qu'est-ce que je reproche, moi, à cet homme, à Mohammed al-Salam? Qu'est-ce que je lui reproche? Pourquoi je suis venu pour l'attaquer? Il n'a jamais menti, il dit la vérité, il n'a pas incité à un mal, il n'a pas incité à tuer les gens, il n'a pas incité au vol. Au contraire, il incite à des bonnes choses. Pourquoi est-ce que je le combats, en fin de compte? Quand il a vu la vérité, tout de suite, il est parti, il a traversé le fossé que les musulmans avaient creusé, il l'a traversé, il est allé voir le message al-Salam et il s'est converti à l'islam, tout de suite, immédiatement. Se moquant complètement de la vie de ceux qui étaient avec lui ou sa tribu, etc. Et lui, avec ses idées, il a eu deux idées, il est allé voir les gens, et par lui, subhanallah, Allah a fait une ouverture et a permis aux musulmans de gagner cette bataille sans verser de sang. Si l'imam aborde avec nous tous ces sujets-là, c'est pour qu'on sorte enfin de l'islam traditionnel, et là on parle plutôt des musulmans de naissance et non pas des musulmans convertis. Parce que les musulmans convertis, ils l'ont fait avec, quand ils choisissent l'islam, ils le choisissent avec conviction. Et rien que eux, s'ils abordaient leur sujet régulièrement, la raison pour laquelle ils se sont convertis, on apprendrait déjà énormément sur la religion. Il nous dit, pour ceux qui sont d'une famille musulmane, en fait, l'imam aimerait les sortir de l'islam traditionnel, qui se contente de dire, voilà, je suis musulman parce que je ne mange pas de porc et parce que je ne bois pas d'alcool. Et pour aller dans le vrai islam, pour revenir des musulmans de conviction. Il nous parle par exemple d'Omar ibn al-As, qui pendant qu'il... Omar ibn al-As, c'est lui qui a mené les ouvertures de l'Égypte. Ils ont installé leur campement autour de quelle ville?
هو بناء الفسطاط كان محاصر مصر اللي جابوه لنا ما نعرف En tout cas, voilà, donc les ليش القاهرة على كل حال القاهرة اليوم كانت الفسطاط الله أعلم Allah, ouais. En tout cas, voilà, quand il est venu, qu'il a assiégé donc l'Égypte, voilà, quand il a assiégé l'Égypte, le siège a duré très longtemps. Et il ne s'est pas ouvert facilement. Et il a rassemblé ses lieutenants et il a dit il doit y avoir quelque chose qu'on ne fait pas, quelque chose de la sunna qu'on a délaissé. La raison pour laquelle on n'a pas réussi à ouvrir l'Égypte facilement. Donc ils se sont mis à réfléchir quelle est la sunna qu'on a délaissée, quelle est la sunna qu'on ne pratique pas. Ils se sont mis à réfléchir et ils se sont dit quoi? Ils se sont dit tiens, il y a une sunna qu'on ne pratique pas. C'est le siwak. Se nettoyer les dents avec le siwak. Donc, se nettoyer les dents avec le siwak. Et les musulmans se sont mis tous à courir vers les arbres, ils ont commencé à couper justement des bouts de bois et à commencer à se nettoyer les dents. Les gens qui étaient dans les fortifications, donc les Égyptiens qui étaient dans les fortifications, quand ils ont vu ça, ils se sont dit attends, ils sont en train de limer leurs dents, ils sont en train de préparer ils ont l'intention de nous manger en fait. Et ça a induit en eux. C'est une version qui a été rapportée. Hein. C'est une version, c'est pas forcément la plus. Qui raconte le plus de majorité, mais c'est pour dire, subhanallah, comment les Sahaba reviennent vers les sunnahs pour avoir les victoires. Et donc l'imam nous dit, c'est la raison pour laquelle il l'attriste énormément aujourd'hui, c'est de voir justement que malheureusement les musulmans ici en Europe se définissent par je ne bois pas d'alcool, je ne mange pas de porc, je suis donc musulman. Alors que, subhanallah, l'islam a permis aux Sahaba de sortir des ténèbres jusqu'à la lumière. Et ce n'est pas avec une connaissance superficielle de l'islam, mais au contraire, c'est avec une connaissance approfondie. Il dit peut-être que je délaisse un peu de droit vis-à-vis de nos frères, ceux qui veulent en savoir plus sur la pratique. Peut-être que je délaisse un peu de leur droit. Et je le comprends. Mais j'espère aussi qu'ils comprennent. Donc l'imam qui s'adresse à eux, et j'espère aussi qu'ils me comprennent quand je dis que la priorité aujourd'hui, c'est surtout d'aborder ces sujets-là. Il y aura d'autres imams qui aborderont ce sujet-là, il y a un frère qui aborde ce sujet-là, et il dit même en un mois maximum, on peut faire le tour de la question du fiqh. Mais ces sujets-là, de connaître vraiment ce que c'est que l'islam, ça c'est vraiment primordial. Comment les Sahaba sont sortis des ténèbres à la lumière? Qu'est-ce qu'ils ont eux compris de l'islam et que nous on n'a pas compris? Pourquoi ils sont arrivés là où ils sont arrivés et nous pas? Alors qu'ils étaient beaucoup moins nombreux que nous. Et là, encore une fois, et les outils qu'ils avaient en plus. Quels outils ils avaient? Et subhanallah, ils ont atteint ce que notre génération ne pourra même pas rêver d'atteindre. Un autre exemple que l'imam nous donne, qui est cité dans le Coran plus de 70 fois, l'histoire de Moussa alayhi salam. Donc dans l'histoire de Moïse, il nous rappelle en citant les versets, l'imam, comment est-ce que les magiciens, qui ont été appelés par Pharaon, il les a appelés, il les a conviés, il leur a donné rendez-vous pour qu'ils viennent démentir Moussa alayhi salam. Ils sont venus et ils espéraient une récompense, ils ont demandé une récompense. Et Pharaon leur a promis la récompense. Ils viennent le jour de l'exercice, ils jettent leurs ficelles et leurs bâtons, et ils disent, regardez, c'est des serpents, etc. Et avec la magie, ils ont donné l'impression que ça bougeait. Et Moussa alayhi salam envoie son bâton, et il se transforme vraiment en serpent, et il mange tous les autres. Et subhanallah, l'imam citait les versets, et j'ai remarqué, le récit était très détaillé, jusqu'à l'arrivée de ce moment-là, tout de suite, le verset suivant, tout de suite, et ils se sont prosternés. Immédiatement, très rapidement. Donc, immédiatement, ils ont vu, ça y est, il n'y a plus de doute, il n'y a plus à avoir à hésiter, il n'y a plus à demander à Pharaon la permission. D'ailleurs, justement, chose que Pharaon leur a reproché par la suite, il leur a dit, vous ne m'avez pas demandé la permission. Mais comment demander la permission? On a vu la vérité. Comment demander à la créature la permission pour adorer le Créateur? Mais voilà une chose que eux, ils ont vue et qu'ils ont tout de suite mis en pratique. Et malgré la menace, pourtant il les a menacés de leur couper une main et un pied de travers et de les crucifier. Ils l'ont dit, au pire, tu les tortureras quelque temps ici-bas. Et comme disait l'imam, pour reprendre son expression, mais après le péage, on verra.
قلت يعني الناس يعارضوا في قضايا يهمهم كان ذكر عبد الله بن مسعود ذكر ياسين. صح. Abdullah Mas'oud, alors c'est une personne qui vivait à la Mecque, qui n'avait pas de famille. Donc vous savez, à la Mecque c'était tribal. Hein. Pour être sûr d'être en sécurité, c'est qu'on avait une famille derrière qui nous protégeait. Abdullah Mas'oud n'avait pas de famille, il n'avait personne pour le protéger. Et il était chétif. Il était pas. Donc voilà, il est d'originaire, des origines lointaines de la Mecque. Il était très chétif. L'imam nous dit qu'il ne faisait pas 50 kilos. Le fait est que il a affronté qui? Il a affronté Abu Jahl, donc son vrai nom Abu al-Hakam. Il a affronté les plus grands notables de la Mecque. Comment est-ce qu'il les a affrontés? Il est venu devant la Kaaba, devant tout le monde, et il a commencé à réciter Surat al-Rahman, une sourate qui est assez longue. Il s'est mis à la réciter devant tout le monde et à la crier à voix haute. Ils sont venus, ils sont mis à le frapper. On sait que pendant qu'il le frappait, il a arrêté, il a continué la soirée jusqu'au bout. Et eux, ils l'ont frappé à un tel point, vous savez, il était au sol et on aurait pensé qu'il aurait pu mourir là. Et pourtant, quand on l'a emmené au messager, qu'est-ce qu'il a dit au messager? Il lui a dit, si tu veux, demain matin, je recommence. Voilà encore une chose que les Sahaba ont compris dans l'islam, qui ça nous manque. Si je n'applique, encore une fois, l'imam revient sur la même expression, si je n'applique pas ce que j'apprends, ce que je sais de la religion, je me contente d'être cultivé. Si j'applique, je suis religieux. Si tu obéis à Allah, Allah te donne de tous les bienfaits. Il te protégera de tout. Encore une chose que les Sahaba ont compris, mais pas nous. Regardez l'histoire de Bilal ibn Rabah. Bilal, celui qui va devenir celui qui va être le premier à faire l'appel à la prière. أنا عبد شفت حر يعني عبد يعني في الدرجة أحق في مكة سبحان الله. ومع ذلك شكون اللي يخالف أمية Encore une fois, voilà, Bilal, encore un exemple. Lui, il était qui? On a parlé d'Abdullah ibn Saoud. Bilal, il était esclave. Il n'avait aucun statut, il n'avait aucun droit dans la société. Il n'avait aucun droit dans la société mécoise. Et pourtant, il a affronté qui? Un des chefs de la Mecque. Et qu'est-ce qui l'a motivé? Où était sa force? كاينة حاجة احنا ما زلنا ما عرفناهاش الضبط تلاقيناش بها الضبط والله الضبط. Il a rencontré une chose que nous, on a malheureusement jusqu'à aujourd'hui pas encore rencontrée. Et là, nous donne aussi l'exemple de Zunaira, une femme qui a été torturée également. Une femme, c'est même pas un homme. On a parlé des faibles, qui ne fait pas 50 kilos, un autre c'est un esclave, et là c'est une femme, elle a été torturée. Et elle a accepté la torture, elle l'a supportée, parce qu'elle a compris quelque chose que nous, on ne comprend pas. Une autre femme a été torturée par qui? Là, il faut voir par qui, c'est une femme, elle est torturée par qui? Par Omar. Omar avant de se convertir à l'islam. Omar, on dit, rien que pour sa force physique, quand il était assis, on pensait qu'il était debout. Quand il montait à cheval, ses pieds touchaient le sol. Il avait une puissance, une force. Il marchait avec les compagnons et qu'il se retournait d'un coup, il se mettait à trembler sur place, les compagnons. Cet homme-là était en train de torturer cette femme. Et il l'a frappée au point où lui, il était fatigué. Et à la fin, il est tellement fatigué qu'il s'excuse auprès d'elle. Il dit, c'est pas que je te pardonne, c'est juste que je suis fatigué, je vais me reposer et je reviendrai. Et elle se moque de lui. C'est elle qui prend les coups. Et c'est elle qui se moque de lui. Khabbab al-Alf, pareil, il montre sur son dos à Omar des trous qu'il avait sur le dos. Parce que comment ils l'ont torturé, les gens de la Mecque? Ils ont pris des pierres. C'est des pierres qui faisaient chauffer. Des pierres qui faisaient chauffer jusqu'à qu'ils deviennent rouges. Il les pose au sol et il le pose par-dessus. Et il dit, qu'est-ce qui éteignait cette pierre? Ce qui éteignait les pierres, c'était ma peau. C'était ma peau qui servait à éteindre les pierres. Il avait le dos troué. Et tous ces gens-là, ils ont rencontré quelque chose que nous, on n'a pas encore rencontré. Et comme l'imam nous dit encore une fois pour conclure, et si on aborde tous ces sujets-là, c'est pour retrouver l'enthousiasme dans l'islam que
ils ont connu et qui nous manquent. الوقت مازال حاجة. شيخ نعم تفضل. remettre les choses à leur place et comparer ce qui est comparable. هاكم في عهد الانبياء والصحابه وكل مش كي عهدنا تو لو اون سو ستيم ايرو ماتنون كي نصلي ونزكي ونحج ونعمل اون سو ستيم ايرو خاطر في وقت العراء اون في دون ان موند امبيتويابل كان السرقه كان الوحد كان الربا كان الامور كل كان علينا هون واحنا احنا فرحانين كوم كوا اون اي دي مسلمون ونقيموا بواجبات باغ كونتر اون اي با كوم الصحابه قبل شيء اخر ما نجموش نكونوا كي الصحابه امبوسيبل باش نعيشوا في الصحابه. نقول لك حاجة الحق كملت ولا بس؟ هاي كملت. راك ثم تصور انت باللي الصحابة في وقت تاع الصحابة في الجاهلية ذيك يعني الحوايج تاع الفساد أقل من ضربها ولا؟ راك خالط على طول خطة راك انفينيمون إذا هو الباطل اللي كان ثم سبحان الله جا نحكي ويلخصها حتى جعفر بن ابي طالب قال ورانا كنا في جاهليه الجاهليه تاع الصح الربا السماء الزنا البلافون الشرب الخمر ناس يهزوا بعضهم ويجيو لدارك يدوا الحوايج تاع دارك يعيشوا بهم نورمال يلبسوا على بعضهم صاحب الخوه يفوت الحمد لله كاين لا بوليس حنا دركا وكاين الدوله وكاين لجاج الحوايج راه كان باطل كبير يا حاج والله كان باطل كبير احنا درك يبان لنا نحبوا نجستيفيو كان الراجل ولد عنده الطفله يدفنها حيه بالاسلام يفيك الظروف هذيك جا الاسلام في هذاك الوقت هذاك راه والله ما كانش يعني الجاهليه اللي وصلوا لها يعني صحيح احنا درك اللي تقدر تقول عليه كاين درك ما كاينش بكري كاين الشهوات الجزيره هذوما فتحوا في الوقت هذا فتحه ما عرفها التاريخ من قبل يعني لم يعرف الناس فتحا للشهوات على مصراعيها وترغيبا فيها ودعوة إليها كما الزمن صحيح لذلك النبي صلى الله عليه وسلم قال علينا مو علينا قال لا اللي يستمسك بالإسلام في ذاك الوقت راهو عنده أجر 50 منكم قالوا له منا أم منهم قال لا منكم قال لأنكم تجدون على الخير أعوانا ولا يجدون على الخير أعوانا في حديث الحال هو التحدي الحاج موجود درك وموجود قبل الباطل ديما هو الأكثر ديما هو الأغلبية الباطل ديما هو الماجوريتي في وقت من أوقات التاريخ البشري أما يبقى هذوك فازوا علينا بهذيك السنسيريتي نتاعهم مع رب العالمين فازوا علينا بصدقهم بمباشرتهم لأوامر الله عز وجل خلاص قال ربي الكاس هذا ما تشربش فيه ما يشربش فيه على باله باللي ما دام ربي قال ما تشربش فيه راه شرب قال دير هذه حتى ولو ما تعجبناش ما دام ربي قال ديرها سيكراو فيها الخير هذا هو اللي فاتونا به اما الشهوات كانت قبل وكانت ضرب والباطل كان بكري وكاين ضرب الظلم كان بكري وكاين ضرب اما الايمان اللي كان في هذاك الوقت ما كانش هذه هي التحدي هو هذا التحدي تاعنا هو ان نصل الى ايمان القوم لو واحد منهم من كثره انه مصدق لو قال لهم والله قولي يحل لي ربي الحجاب ونشوف النار كيفاش الناس يتشعلوا فيها ونشوف الجنه كيفاش الناس قال لهم والله لازم ما زاد ذلك في ايماني شيئا يعني راني وصلت للدرجه هذه وكاني نشوف الجنه والنار لو كان ربي يحل لي الجنه والنار نشوفهم ما يزيد والو عندي في الايمان يعني راني طوب بلا ما نشوفهم طوب يعني حتى كي نشوفهم نجرح هذا هو موجود الحال احنا متفرقين الان متفرقين على ديننا كلنا نحطوا في رواحنا فاهمين كلنا نحطوا في رواحنا يعني انا اللي لازم نعت للناس ماشي فلان اللي لازم ينعت للناس هذا الغرور اللي تعبنا احنا بزاف
تفرقنا حتى في ديننا، حتى هذه التسميات هذه، واحد كذا واحد كذا واحد ما نعرف شو، هذه التسميات هذه يا اخوانا والله حتى هي راهي مصيبه تحت مصيبه. واللي يقتنع بفكره يغلط الاخرين كامل، واللي يحط روحه في الجماعه هذه قال الجماعات الاخرين كلهم غلطين انه الصح. يا سيدي والله رايح الله فكنا من العناوين هذو كلنا نرجع الاسلام لديننا الواضح البسيط على مذهب ابو ذر ابي الاسلام لا ابا لي سواه اذا افتخروا بتاس او تميم. ربي يهدينا ان شاء الله. فبارك الله بك يا الحاج رضا، ربي يجزيك خير على الموضوع، ولكن انا ادري باللي راني الشيء اللي نقولوا فيه راهو نافع، ربما لا ينفعك انت وبعض لا بالك انت ماكش انتريسي يعني نقولوا شيء ما ينفعكش. وبالك على باليش انا درك ما دام تحوس على نبدلوا الموضوع معناها مع ساتوبلي با. انا نحب حاجه نحب الصراحه، لازم واحد ساعات يتكلم. لا معليش، لا والله معليش، لا وي نو دي فوا نقول لهم صافي بليزير. الشيخ سألتنا على رأيي باش نخدم سليم بالعكس يترجم بالعربية. Juste pour répondre, intervenir, parce que c'est un débat très intéressant c'est bien les débats, parce que justement, ça permet d'échanger, de s'enrichir. Au contraire, moi, j'apprécie beaucoup les interventions. Pourquoi je vais déjà répondre rapidement, c'est qu'on est dans une société qui est vide de sens. D'ailleurs, la société en général, et les musulmans sont en perte de repère. Et quelqu'un pour qui représente